مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد يا الله پاک جڑے پیاں دعا منگی ہے جڑا پاک جڑی اساں سلام شری پڑھی ہے کل شری پڑھی ہے الحمد شری پڑھی ہے یا اللہ پاک دا ثواب بالخصوص بالخصوص اپنی بارگاہ قبول فرمائے خصوصا بالخصوص ساڈے پائے چوہدری شبیر احمد صاحب مرحوم انہاں دی روح ثواب کرنے یا اللہ قبول فرمائے یا اللہ پاک جتنے بھی زمیندار اج ساڈے کھڑے تشریف لائے انہاں دے مرحومیاں نوں ثواب کرنے یا اللہ پاک قبول فرمائے جڑے دوست پائے اپنے جانور لے کے آئے یا اللہ پاک انہاں دی خیر فرمائے برکت فرمائے آمین سو آمین بھائی دی 1.25 لاکھ نعرہ حیدری بسم اللہ جا
बड़ी मेहरबानी, बहुत शुक्रिया।